جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید یہ کرنا کہ سب بھین بھرا، چاچا، بزرگ، اللہ نے فضل کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں نا میزبان لقمان علی، تساں تکنے میرے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ اچھا جی دوستو، جیہڑی اج نی ویڈیو ہے، اسی وچ موجود ساں اپنے ایریا، اپنے علاقے پوٹھا بنگش وچ۔ اتھے ایک دربار ہے، اس نی ویڈیو بنانی ہے، کیونکہ ساڑے پیارے سبسکرائبر ہے، جنہاں تعلق پرانے ڈڈیال تو ہے، لیکن پرانے ڈڈیال تو سی، لیکن وہ اس ٹائم ہن انگلینڈ نے ہونے، تو کافی ٹائم نی ریکویسٹ کرنے پے سی اس دربار نی، تو اساں کسے وجہ تو نہ آئی سکے۔ بہرحال اج اساں آئی گیا، اے دسنے دربار۔ او انہاں نا آخنا ہے کہ اساں جسلے نکے جے ہونے ساں، اس ٹائم اس دربار پر اچھنے ہونے ساں، آنے بہوں زیادہ آئے آں۔ اور ہن اس دربار کی اساں دوبارہ تکنا چاہنے آں۔ اے دربار پوٹھا بنگش ہی تساں بایا، اس دربار نا اے بزرگ ہے، انہاں نا نام ہے شیخ شاہ سواری۔ اس دربار نا پوٹھا بنگش ہی اے دربار موجود ہے۔ باقی جلے اندر تساں دسنے آں۔ ایک بار پھر بائی کہ اج نی ویڈیو ریکویسٹڈ ہے۔ اور ماشاءاللہ جی، اس سائیڈ پہ تکی سکنے ہو، پوٹھا بنگش نا قبرستان پرانا، اور کافی خوبصورت قبرستان بنایا گیا۔ اور دعا ہے کہ اس قبرستان میں جتنے بھی دفن ہیں، اللہ پاک سباں کی قبر نے عذاب تو محفوظ کرن۔ آمین۔ اور اس سائیڈ پہ تکی سکنے ماشاءاللہ جی دربار نا خوبصورتی ہے ویو، اور کافی خوبصورت دربار ہے۔ اس دربار پر اندازہ ہے کہ بھئی اتھا عرس بھی ہونا۔ ماشاءاللہ جی خوبصورت ویو دربار عالیہ پوٹھا بنگش۔ باقی اے گراں نا خوبصورتی ہے بھی پوٹھا بنگش نا۔ اور اے تے دربار۔ اچھا جی دوستو، ہن اساں جلے آں دربار اندر، جس طرح کہ تساں نال گل کیتی سی ہے۔ باقی اے اندر دربار، اور اس سائیڈ پر تکی سکنے ہو، پانی نا کولا لایا گیا سی، جیہڑا کہ بند ہوئی چکیا ہوا ہے۔ باقی اے ناں تساں فیر دوبارہ پڑھی سکنے ہو، مزار شریف شیخ حضرت سواری صاحب رحمۃ اللہ۔ اور باقی اے اندر دربار ماشاءاللہ جی خوبصورت جیا ویو تکی سکنے ہو۔ اور اس سائیڈ بھی تکی سکنے ہو۔ تے دربار اندر خوبصورت جیا کم کیتا گیا ہے۔ اور اتھے تقریباً عرس بھی ہونا، پر عرس نا کوئی صحیح تو ذہن وچ نہیں کہ عرس اتھے کس ٹائم پر ہونا۔ ماشاءاللہ جی، خوبصورت ویو۔ باقی اس سائیڈ بھی تکی سکنے ہو دربار۔ اور اس سائیڈ پر ہے، تکی سکنے ہو آخری آرام گاہ سائیں شیخ سواری ولد عالم دین ساکن پوٹھا بنگش۔ باقی یار نیچے بھی انہاں نے تاریخ لکھی ہوئی ہے، تساں ویڈیو پاز کری تے پڑھی سکنے ہو۔ اور اس سائیڈ پہ کوئی پھر دسی اوڑا۔ اور اس سائیڈ پر تکی سکنے ہو کلے بھی۔ اور اس سائیڈ پر ہے دربار۔ اچھا جی دوستو، دربار پر دعا منگی ہے، اس تو بعد آئے ہیں باہر۔ اور اس دربار نال بھی باہر دو قبراں بھی۔ دعا ہے کہ انہاں دعا کی قبراں چ جو مدفون ہے، اللہ پاک انہاں نی اگلی زندگی اچھی کرن۔ باقی اس سائیڈ پر نام پڑھی سکنے ہو، ریشمہ بی زوجہ چوکھر خان۔ او جی اگلی قبر ہے، اس نا نام پڑھی سکنے ہو، سائیں محمد حسن۔ اور باقی جیسے تساں اس دربار وچ اچھو، ماشاءاللہ اچھن ساتھ سامنے خوبصورت ویو، جیسا کہ تساں پچھوں تو دسیا، دربار جیسا کہ دسیا، دربار کافی زیادہ پرانی ہے۔ اس نی ہسٹری تھوڑی جی ہے، تساں کی جیہڑی دسنے اتنی زیادہ نہیں۔ یہ جیہڑے بزرگ نے تھوڑی جی ہسٹری ہے، جس طرح کہ سننے اندر آیا۔ اور باقی مزید او بھین بھرا، چاچا، بزرگ جیہڑا کہ پوٹھا بنگش نے اساں نی ویڈیو تکنے پے، او اساں کی دسی سکنے کمنٹ وچ کہ انہاں نی مزید کیا کچھ ہسٹری ہے یا دربار کتنی پرانی ہے۔ جیسا کہ میں سنیا، اے دربار کافی زیادہ پرانی ہے۔ اور باقی اساں کی صحیح پر وی بندے دسی سکنے جنہاں کی اس دربار نے متعلق پتہ ہوئے۔ ایک بار پھر ناں دربار نا دسی اوڑاں، مزار شریف شیخ خضر سوالی صاحب۔ اور اے دربار تساں کی اندروں دسی، ہن سوچیا کہ باہروں وی خوبصورت جیا ویو اس دربار نا کرائی اوڑاں۔ ماشاءاللہ جی۔ باقی اے رستہ اس سائیڈ پر محلہ پوٹھا بنگش نا خوبصورتی کوٹھی نال ہے، تے اس سائیڈ نال ہی دربار ہے۔ اور اس جا فائنلی تساں دوبارہ تساں خوبصورت جیا ویو چیک کرو دربار نا۔ خوبصورت جی دربار، تساں پتہ جتنی وی درباراں ہونیاں، اکثریت وچ جے دربار ہے، او اچیاں جا پر ہونیاں، کوئی شاید نادر ہے جا کہ اچیاں جا پر نہیں۔ اور دربار نال تساں پتہ ہے کہ قبرستان وی ہونے۔ قبرستان ہے جیہڑا کہ پہلے اچھنے ساتھ ہی دسیا سی، پوٹھا بنگش نا خوبصورت جیا قبرستان۔ اور تساں سبھاں بھیناں بھراواں چاچے بزرگاں ایک اور اساں نے کچھ ٹائم پہلے، کچھ دیہاڑے پہلے ویڈیو تکی ہوسی ہے، جیہڑا کہ اساں گئے ساں دھن گلی دربار، جیہڑا کہ پہاڑی اپر دربار ہے، اس نا راہ وی کافی مشکل ہے۔ اور ایہہ آخی سکنے آں یا ڈڈیال وچ جتنی دربار ہے، سبھاں تو اچی پہاڑی پر او دربار ہے۔ اور اس دربار پر جانا تساں تکیا سی، کافی مشکل راستہ ہے۔ یا ایک بیٹھک شریف ہے، رٹا بروٹیاں نے مقام پر، اتھا وی اپر پیدل جانا پینا۔ موٹرسائیکل، ہن کچھ ٹائم پہلے سننے اندر آیا کہ اتھا وی موٹرسائیکل نا راستہ بنایا گیا۔ اور ہن اس سائیڈ وی تکی سکنے ہو، خوبصورت ویو دربار نا۔ ہن جے جا بچی تے کھلتا ہے اتھوں، ماشاءاللہ جی، صحیح خوبصورت جیا ویو نظر آئی رہیا، جیہڑا کہ جنہاں ریکویسٹ کیتی سی ہے، انہاں لئی اج اسپیشلی ایہہ ویڈیو بنائی ہے۔ اور انہاں تک وی جس طرح کہ تساں شروع دسیا کہ پرانے ڈڈیال تو سی ہے، او اس ٹائم اپنا انگلینڈ ہونے، تو انہاں دسیا کہ بھئی ایہہ دربار کافی پرانی ہے اور اس دربار پر او کافی ٹائم آئے۔ آں جسلے چھوٹے جے ہونے ساں، اس ٹائم اس دربار پر اچھنے ساں۔ ہن تو کافی ٹائم ہوئی گیا انگلینڈ، ایہہ دربار آنے سے کافی ٹائم ہوئی گیا، تکی بچپن وچ تکی سی ہے۔ تے ہن دوبارہ اس نی ویڈیو بناؤ تے اساں نی خدمت وچ پیش کرو۔ او وی باقی ہور وی جیہڑے بھین بھرا، چاچا، بزرگ پوٹھا بنگش نے، چاہے پوٹھا بنگش نے نہیں وی ہے، او وی ایہہ دربار تکی کنو ماشاءاللہ جی۔ اور جس طرح کہ تساں کی اس سائیڈ دسیا کہ قبرستان، اور ایہہ سائیڈ تساں کی تکی سکنے ہو، ایہہ وی لگنا کوئی دربار ہے، بٹ اس دربار نے کوئی زیادہ معلومات نہیں، ہسٹری نہیں کہ دربار کتنی پرانی ہوئی سکنی ہے۔ اچھا جی دوستو، تساں ویڈیو تکی ہوسی ہے، تساں دربار دسی ہے شیخ شاہ سوالی ہوراں نی۔ اگر اس نی کسے کول وی بندے کول زیادہ معلومات ہے یا کوئی دسی سکنا کہ دربار کتنی پرانی ہے یا اس نی کیا کوئی ہسٹری ہے دربار نی، تو جاننے اگر اساں بھین بھرا جے تکنے ویڈیو اس دربار متعلق، تو او کمنٹ وچ لازمی دسو اس دربار نی کیا کوئی ہسٹری ہے یا کتنی پرانی دربار ہے۔ اور ایہہ دربار جیہڑا کہ موجود ہے، پھر تساں دسی اوڑاں کہ اگر تساں جیسے پوٹھا بنگش سیاکھ روڈے پر اچھو تو اتھوں نال ہی اس نا راہ، پوٹھا بنگش تو پہلے اس نا راہ گھرنا گلی وچ ایہہ دربار ہے۔ اور او مین روڈ ہے، جیسا کہ تساں دسیا کوئی اس نا یا کہ مین راہ دربار اس نا۔ اگر اساں کوئی چاچا بزرگ تکنے پے، او اگر اس دربار پر اچھنا چاہے تو آسانی لی ایزیلی اچھی سکنے ہو۔ دربار نا بالکل ہی سوکھا راہ، پکا راستہ ہے۔ اور اے دربار۔ اچھا جی دوستو، امید ہے کہ تساں اج نی ویڈیو پوری تکی ہوسی ہے۔ اج نی ویڈیو اس دربار نے متعلق سی، دربار دسی ہے۔ اور باقی جے دربار نے تھوڑی جی معلومات سی ہے، او وی تساں دسی ہے۔ تاریخ تساں پڑھی ہوسی ہے ویڈیو پر جا کے، تختی تاریخ ہے انہاں نی۔ باقی اس تو علاوہ اے انہاں نے ایک سننے اندر آیا کہ انہاں نی کافی مشہور گل اے سی ہے کہ اے سگریٹ بہت ہی زیادہ چھکنے سے۔ باقی جیہڑا کہ بھین بھرا چاچا بزرگ جیسا کہ ویڈیو سے دسیا کہ بھئی بائی سکنے کمنٹ وچ او وی لازمی دسو، کیونکہ اتھا دو ترے ہور بندے مقامی کولوں وی پچھیا، انہاں وی ایہہ دسیا کہ بھئی سگریٹ کافی زیادہ چھکنے سے۔ اور اے جس تساں کی انہاں وی دسیا سی، جیڑا کہ جنہاں اساں کی ریکویسٹ کیتی سی اس ویڈیو نی اسپیشلی پردیس وچ، انہاں بندیاں وی ایہہ دسیا کہ انہاں نی ایہہ مشہور گل سی ہے، باقی اور انہاں نی کوئی مشہور گل نہیں سی۔ مشہور انہاں نی زیادہ ایہہ سی کہ سگریٹ بہت ہی زیادہ چھکنے سے اور ایہہ سی انہاں نی مشہور گل۔ باقی اگر اساں کسے بھین بھرا، چاچا، بزرگ ویڈیو تکنے پے، اگر مزید انہاں کوئی استری یا کوئی ایہہ جی انہاں نے بارے وچ گل آیا، او کمنٹ وچ لازمی دسی سکنے ہو۔ سب توں پہلے ویڈیو پسند آئی ہے، ویڈیو کی لائک کرو، کمنٹ وچ رائے دے کہ ایہہ ویڈیو کیہہ جی لگی ہے۔ او بھین بھرا، چاچا، بزرگ جیڑا کہ ساڑے چینل پر نویں اچھنے، ساڑے چینل کی لازمی سبسکرائب کرو اور نال ہی گھنٹی نے بٹن پریس کرو، تاکہ اساں جیسی کوئی بھی نویں ویڈیو اچھے، او تساں کی سب توں پہلے لبھے۔ اپنا بہت سارا خیال رکھے، دیو اجازت، ملنے ایک نویں ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔